سیکل آواز ایں وا۔ بل کہ تی دیما باگوں گرمیں وا۔ آڑے چیا من دست داتا؟ زن من تو وامدار تو من دست دیے؟ ان ابا، ما زان کدی گوشت تو منی وامدار ئے؟ گڑا آخر پرچا من تو دست داتا؟ ان بابلو، زار مگر، گرمیں۔ من ترا ہمے واسطہ دست دا۔ من گو بلکہ تو من دیما برے گوں۔ من نزان تو اے گپ بد کے برے۔ من دگہ ترا دست نہ دا۔ گرمیں، گرمیں، ترا گرم توری گڑا لوگا آرام کا درمیا۔ گرمیں، گرمیں زن من گرم کتا۔ اناں تو گرم نہ کتا۔ گرمیں، گرمیں، تو منا زانا کرا دیا من ترا ببرینگو۔ ہاں؟ منا کرا کشی، گاڑی زانا گونی، شکی ٹونی بسوکی منا گونی، چلو ابا پیک اپی منا گونی کہ مطلب ببرینگو کہ گرمیں، گرمیں۔ ما گوزی وار کسا رایا چنا بی بی ما دم بری۔ تو وتارا بچار، وتی شکلا بچار، وتی گداں بچار، ایدا پور رے، چو ڈونڈے گا بو کنے، منی سیٹ بوا بچار، سیٹ بو پیدا کتے دماغا نا۔ اے سائیکل من 3 لکھ زرتا، وتی سواری واسطہ، تئی سواری واسطہ نہ زرتا۔ تو انگا گوشے کہ من دیما ببر گو۔ ابا شر رے، اللہ تی نصیب کنات، اگاں نہ برے گوں جندا مجاں، برو اللہ ترا سلامت کناتی۔ اللہ سلامت بکن، اللہ سلامت کن، اللہ من سلامت کتا، من داتگی اشی، 3 لکی سائیکل منی پاد چیرائیں، یکے را بواں مرچیگا بعد دست ندی، ہاں؟ ما دم بری، شمے وڑی غریب و غربگ سوار کنگا۔ ہمیں واسطہ تو غرور ہے، اچو غرور مبو۔ اللہ دیگ زاں، اللہ پچ گرگوں زاں۔ پہاد۔ ہاں استاد۔ تئی موڈ انگا برابر نہ؟ منی موڈ برابر استاد۔ تو برو روڈ سرا بچار بلکہ سائیکل پیدا کے من کرا۔ بلے استاد۔ چپ جلدی کا بلے۔ بچار ڈابا لے ما بھی بلے آؤ۔ ہاں استاد۔ استاد سائیکل پیدا کے۔ ہاں، چچو کسا؟ دو ہاں دو۔ سوچ بلی رو۔ بچا، ہما سائیکل کہ یک کسی ہمائی دست بدے۔ ہاں استاد۔ آؤ اڑے، دو کس سہ کس والا بیل۔ آؤ، میں سرا کپتا ہی۔ استاد، یک کے پیدا کے۔ تنہا ہے؟ ہاں استاد، تنہا ہے۔ گڑا نیلے رہوگا۔ دگہ چیلی اوشتاتگ، اے من دست بدے، انچی شماتے جن سیر روچ تپ مرو۔ ہاں اڑے، زن من گاڑی گونی تو دست دیانے۔ پرکشی شماتی مستی برچاں۔ تو من زن کرا دیا گئے۔ ویٹ، ویٹ، ویٹ۔ تو بہ گپ ءَ بر گوش دار، رندا اور گپ بجاں۔ آرڈر من تی گپ ءَ گوش دار کی ضرورت نہیں۔ تو زن گپ گوش نہ دارے؟ ہل نہ من گپ گوش نہ داری، وتی گوش پچ کن۔ اڑے بچکاں، بیا اے گپ گوش دار کہ ون جنگا سر گپتا ایش۔ سلام علیکم واجہ۔ یا شما منی گپا گوش دارے؟ ما گپے گوش دارگا نیاتکیں، ما تی سائیکل برگا اتکگیں۔ منی سائیکل برگا؟ آؤ۔ منی سائیکل چیا برے؟ واجہ قسم اے سائیکل قسط سرا زرتا، من انگا زر پراں۔ واجہ منی لوگ روچے سر آیاں۔ منی سر بزگ بکنے، منی سر چو ظلم مکنے۔ واجہ مسیپی کی من زمبادی ڈیوری ہاں۔ تو بچیلی ہے تو زمبادی ڈیوری ہے؟ واجہ قسم من سرجائے چیرا من ڈیوری کنگا۔ سائیکل یلہ کنے یا من ترا تیرے بجناں؟ اناں واجہ، سائیکل واسطہ منی ماتا بزگ کنا۔ یلہ کن سائیکل، بگر بچکاں۔ ایرا سائیکل نہ دے۔ چم نبی، سرین، جن سائیکل۔ ہاں واجہ، تو پرے حالا کپتگے۔ آبری تو ٹشا پش تے مردم حساب نکو، تو گو منا بس۔ شوم، تئی وجہ چہ من سائیکل برگ بو، تو شومی بوتے من دیما کپتے۔ نالتی ترا۔ منی چے شومیا؟ اگاں من تو کس بوتینی، تو منا ببرتینی گوں، تئی سائیکل دگہ برگ نہ بوتگا۔ السلام علیکم گل چاروکاں۔ اے قصہ شہزاد نوریگا۔ او اے وڑیں قصہ اگاں شمئے کرا استیں، مارا شما داتو کنئے، ما فلم شکلا شمئے دیما پیش کنیں۔ ہو، مئے ایکسٹرا شاٹ کہ استاں، جو زیادہ شاٹ استاں، آ شمارا توجیل اسٹوڈیو آ شما چارت کنے آیاں۔ اگر شمئے کرا دگہ چشیں قصہ ہستے، شما مارا آیاں واٹس ایپ ذریعہ دات کنے، واٹس ایپ نمبر اسکرین دیما ظاہر ہیں۔ ہما نمبر ذریعہ شما رابطہ کت کنے و قصہ ہم دات کنے، انشاءاللہ ما شمئے قصہ ہاں ایز اے فلم شمئے دیما پیش کنے انشاءاللہ۔ و مئے چینل الم سبسکرائب بکنے، اللہ باہوٹ۔